چهارم کاتگوری آدم‌ها هست. پول پسنداز میکند، جمع میکند، کپیتال میسازد، денежный поток میسازد. اناکن با من سیوم پریمیر میبرم برای که شما هر خیل وارینتاش خطی گفته استودم تا که همین معنی است شما سخت با قوت جور شود، یک بار با قوت جور شود یک عمر کار میکنند. من مثال شما حاضر روسیه میرید یا که اینجا کار میکنید، استا 20,000 دلار جمع کردید. دو رفیق میگیریم، یک تاش بید میگیم، یک تاش عبدالرشید میگیم، یک تی دیگه غفران میگیم. غفران شاه، عبدالرشید، غفران شاه. مثال من دهنم با اومد گفتم عبدالرشید و غفران شاه. دقت کنید. من مثال عبدالرشید هم 20,000 دلار جمع کرده گیای مثال کار کرده روسیه با یا که اینجا با همش با 5 سال با جمع کرد یا 2 سال با جمع کرد 10 سال با صرف نظر سرمایه دارد 20,000 دلار. انا غفران شاه دارد 20,000 دلار. مثال انا کن عبدالرشید فکرانه کمبغلی دارد، غفران شاه فکرانه ثروتمندی دارد. غفران شاه میفهمد که پول کارگر بهترین است، عبدالرشید باشد میگوید که من حرکت کرده آرزوهام تستتر به دست آورم، ماشین خوب گیرم، خونه خوب گیرم، توی خوب کنم، زن نغز گیرم، نزد یار رفیق خیلی با دبدبه گردم، آبرو پیدا کنم. عبدالرشید میرد و همین 20,000 دلار بگویم مثال گویم یا که یکون تا خانه میکند یا که اچسکه میگرد و همون رایون خودشون با کم ارزون ترو همین 20,000 با است خانه میکند. 20,000 دلار به رایون به خانه کرده میشد؟ کنیش نمیشد. شهر با یک خانه گرفتن میشد یا دو خانه ممکن که کمتر نرسد یا که ممکن رسد نمیدونم دیدن در کار ممکن که کمک دیگه قرض میکند و یک تا شهر به خانه میگیرد. اوپشن همین پول را از خود میکند برای ژیلیو گرفتن، خانه گرفتن. یا خانه میکند یا خانه میگیرد. پولش دیگه نیست. درست؟ خانه گرفتگیش پول نمیبیارد. درست؟ انا کن تصور کنید. با مجبور است که خودش رود امون روسیه کار کند و بگرده. با گشته بیاد و با همون کار کند. یا که اینجا کار کند و با 4-5 سال دیگه با پول جمع کند. این یک فلسفه. عقیده دستر عبدالرشید بودگی چی؟ پول شد گم شد. این گپه که پدر و مادر ما به یاد دادگی. گپه که جمعیت ما میگه پول شد گم شد. تو از پول آدما میترسن. آدما گم میکنن که پول باشد به قرب میشد، پول باشد گم میشد، پول باشد از قرض میپرسد، پول باشد ایرو خودت تو از خودش میکنی. بیا همین یک خانه گیر مان و میستد. یک روز فرزندت به خودت به درکار میشد. دستت با یک گپه خوبی تاجیکی دیگه میگن که آب هر روز کنده نمیبیارد. هر روز دستت به پول نمیافتد. حاضر پول داری تیز خانگی. برای با کدام مقصد این کارو میکنن؟ با مقصدی که همین پول یک جا بانک کرده مونیم که نیست نشود. یا که در حقیقت خانه ضرور است میگیرد. این عقیده عبدالرشید، این عقیده جامعه ما. انا غالب شاه است. چه خیلی عقیده دارد؟ غالب شاه خانه در کار خانه، غالب شاه به خانه در کار نیست، در کار و هم خانه ندارد. دیگه غالب شاه چی میگه؟ من کاری کرده، من دیگه نمیخوام که دوی ما مردی کاری کنم، دوی ما کار کرده گردم 200 دلار با 500 دلار با 150 دلار با من این کار نمیخوام. من میخوام که همین پولم چه خیلی کرده کار فرمام که همین پولم درآمد بیاد. غالب شو میبیاد و همین 20,000ش بگویم اول 10,000ش جدا کردن میمونه 50%ش برای رزرو فاند. همین 10,000ش میگیرد و یگان تا مایدهک یا سمبوسه خانه میکشد یا که یگان مغازین خوراک میکشد یا که یگان پلاتکه میوه و سبزوات میکشد یا که یگان توچکه چی گم سوخه فروخت میفروختگی میکشد یا که یگان محصولات میبیارد یک توچکه کشوده محصولات برنج فروشی میکند آرد فروشی میکند یک کانتینر یک کار میکند آبشه 50% جدا میموند برای رزرو فاند 50% همین میگیرد و کار میفرماند عبارات به میپرداد صرف نظر و چی میکشد یا که اون سرتراش خانه میکشد صرف نظر تو از یک کارخانه میکشد که هر روز کمکک درآمد چکیده میستد هر روز پرشک خانه میکشد شاورما میکشد یگون چی آبشیم ما آبشیم میخوام که شما فلسفه افهمین تو از денежный поток میسازد денежный поток که هر روز درآمد داده میستد استابیل نه یا که خود داگ میکشد یا که یک بوتربراد میفروختگی جا میکشد یا که یک استخوانه میکشد که ساعت و تلفن هم خیلی ریمان میکند یا که یک مغازین زبچستی میکشد مایدهک یک چی میکشد این اشکالب که دائما درآمد دادن میگیرد اول و ممکن که همین جای همین
300 یا 500 دلار درآمد میده، اما اویلی که خودش میتید و دیگه جا با کار میکرد همون 300 دلار میگرفت. ممکن اول با همون خیل و asta کار کردن میگرد، asta کلینتوش قطع ناز کار میکند، میزاجان قطع asta کار کرده طلبات همون سوهش با زیاد کردن میگرد. asta خاطرتون باید 10,000 پسنداز داشت باید میستد. آن کار کرده 3 ماه 6 ماه کار میکند، اوجه این کارخونش از همون جاش میبرد، درآمد خوب میبرد، 700 دلار میبرد، 1000 دلار میبرد. انا خاطرتون باید وقتش به وقتش اولی قطعی کار میکرد 300 دلار و 500 دلار قطعی کار میکرد، همون با همین پول است جمع کرده بود. درست 100 دلار 200 دلار همین خیلی جمع کردگی بود. اگه تصور کنید که درآمدش 1000 دلار برآمد، همون مانند پیشتر چه خیلی که زندگی میکرد 200 300 دلار با همون خیلی زندگی میکند، همین برزیادتشه مثلا 1000 دلار درآمد داشته باشد، همون رنگ پیشتر 300 دلار زندگی میکند، حرکت میکند که بودجه در از خودش اعلای بالا نشد. یک وقت معین همون 300 دلار پیش قطع زندگی کردن میگرد، من این 700 دلار پس انداز کرده ابرات جمع کرده اوجه نگاه میکند که با همون اون 10,000 زاپسش هم هایکو تا آخر سال میبیند که 3,000 یا 5,000 دیگه قبط وای به پول جمع کرد، 15,000 شد. انا کن همین 15,000 کردگیش 10% علمش بمیماند. چیکار کنم که همین 1 точка ما 2 точка کنم، 5 تا کنم، 10 تا کنم. چون که وای управление уже دیگه چی؟ وقتی که شما 1 точка کشیدید و خودتون کنترل میکنید، خودتون управление میکنید. نه که وقتی که 2 تا 3 تا 5 تا شد وای با دیگه خیلی مدل، دیگه خیلی سیستم شما دیگه آدمو خاطی کار کردنتون در کار. ممکن که یارو رفیقشو آدمای باوریش اول میگیرد، خیش تا بارش اول میگیرد. مثال گویم این ما با مدتی مردم ما با اینچ اصلا دویم точка میکشد، ممکن که دویم точка کار وای نقض میشد، ممکن که بد میشد. بیاد گویم که دویم точкаш کارش پیش نرفت، محکم کرد. سیوم точка میکشد، کارش نشد، محکم کرد. چهارم точка کشد، کارش نشد، محکم کرد. مثال پنجم точка کشد، کارش ساز شد. نگاه کنید که 1.5 سال پس پنجم точка کرد، 2 تا точка خوب داره دکن. انکن کارا یاد گرفت کمتون уже فهمید. انکو این точкаш 1000 دلار دادنش و 300 دلار یا 500 دلار دادن уже 2 تا точка دارد. انا بود همین اونجا به خاطرتون باید کمتر پولش کم شد. ممکن که این پولش کم شده 5000 موندگی پس انداز رزرو فوند. انکن با کار کردن 2 تا точка قطعی با کمتون کپیتال جمع کرده 10 تا به میبرد و 10 تا با asta 10 تا 12 تا میبرد، سیوم точка میکشد. уже در این مدت میفهمد چخل کماندا ساختنه، چخل اسورتیمنت بورا ساختنه، چخل کلینتا قطعی کار کردنه، چخل سرویس ساختنه. уже سیم точка میکشد. انکن با بعد از چند وقت انکن 2 سال گذشت کنیم уже نگاه کنید درآمدش هر ماه تگ 2000 دلاره. از این از 3 تا точка یکتاش 1000 دلار، یکتاش 400 500 دلار، یکتاش دیگه 600 400 2000 دلار درآمد دارد. دقت کرده استید گپی منه، دقت کرده استید. بعد از 3 سال میبینید که 5 تا точка دارد، پس انداز دارد 5000 10000 دلار، 5 تا точка دارد. уже این 5 تا точкаш ممکن 4000 دلار داده است. بعد از میبینید که بعد از انا 5 سال میبینید که 20 تا точка دارد. انا این فلسفه денежный поток میگن. دقت کنید. بعد از 5 سال 20 تا точка دارد. انا این 20 تا точка هر ماه ممکن که وای با 15000 20000 دلار درآمد داده است. دقت 15000 یا 20000 دلار هر ماه. انا کن 5 سال گذشت، 5 سال این денежный поток ساخت 15000 ممکن 20000 دلار هر ماه، профессионал شد، کارش پیش برفته است. انا کن حیات این غفران هر ماه 15000 دلار. یا کنه اگر بیاد یک خشت بورش با 1000 دلار یاردم کنه یا که یک خیر و صدقه کنه 2000 3000 دلار کم بغل میشه؟ نه. اگر که بیاد ماشین خرید اکاش با دادرش با 5000 دلار با وای با مشکلی میاد؟ نه. اگر بیاد 50000 دلار با خانه خرید وای با مشکلی میاد؟ نه. چون که بعد از 3 ماه با 4 ماه با پول هست. 5 سال پس 7 سال پس ممکن درآمد وای ممکن که 7 سال پس 40 تا 50 تا точка دارد. میبینید که درآمدش یک ماه با 30000 50000 دلار. دقت 30000 یا 50000 دلار. تصور کنید
уже чикор кардан метод 30,000 50,000 доллар ба бо дасташ дарозтар аст, бо як гала хубӣ кардан метод, дуруст? аз денежный поток гирифта сухтан мегирад, хонаи беҳтарин мегирад, мошини беҳтарин мегирад, фарзандоша мактаби беҳтарин ба хононда метод, либоси беҳтарин мегирад. акун диққат кардастед, гашта мебием Абдурашид ба рафиқаш ба Абдурашид 7 сол пас бо кор карда максимум мумкин ки оилекаш ҳамин 3000 5000 10000 ҷамъ карду бо мошин харид. анаку нигоҳ кунед, ҳаёти Абдурашид куҷо ба монду, ҳаёти Ғуфрон куҷо ба рафт. барои ҳамон шумо фаҳмед ки философия денежный поток. аввал ҳамин каллатон ба қабул кунед, ман бояд капитали ҷамъ кардаги ман денежный поток созам. ҳамин чиза ҳазорҳо бор такрор кунед ки сахт ҷо шад майни саратон ба. баъзе одамо аз сабабе ки ин чиза намефаҳманд доимо ҳамин муҳоҷирӣ ба якҷоба кор мекунанд ё ки худи ҳамин тоҷикистон ба оилақати кор мекунанду дарав оилака куҷоба метиҳанд, дарав оилака ҳамон музди меҳнату капитали ҷамъ кардаш расход кардан мегиранд. ман гумон мекунам ки ман содда карда фаҳмонда истодиам, оддӣ карда фаҳмонда истам. барои ки ҳар як талаби мактаб даже синфи як мана гӯш кунад ага бояд ки фаҳманд ман чӣ мехоҳам, чӣ гуфта истодиам. философияи денежный поток дутта асосии чизаш. якум философияи денежный поток дутта асосии чизаш. якум агар ки шумо вай пула гиред кам намешад, бо пур шуда омада истода. дуюм вай пула гиреду чизе ки хоҳед худоӣ мекунед, мошин мехаредми, хона мехаредми, рискатун нест. чунки касалам шавед, бекорам монед, пирам шавед, вай даромад омада истодааст. ранги дарёча. Бизнес – это поток. Не одноразовая вещь. Это поток. ҳамватанои азиз гуроми, мумкин ки ҳозир шумо бизнесменед, мегӯед ки маълим ман чиза медонам, ман итак будка дорам, итак заправка дорам, итак магазин запчаст дорам, ё ки гандум мебарам мефурӯшам, ё ки ин кор сабр карда мана дарсҳои оянда ман гӯш карда рафтан гиред. ман дар бораи тамоми намуди бизнес гап мезанам. ман ҳозир аз хурд аз поён гуфта истодиам, агар ки одам даже бизнес надошта бошад бояд аввал чӣ кор кунад? аввал ин чиза фаҳмиша пайдо кунад, ба этап ман нишон медиҳам чӣ хел боинг сохта шудагиай, чӣ хел кока-кола сохтагиай, чӣ хел адидас сохта шудагиай, чӣ хел мерседес сохта, чӣ хел калонтарин гостиниси дунё кардан метавонед, чӣ хел пансионатҳои беҳтарин кардан метавонед, чӣ хел заводҳои калон кардан метавонед. агар шумо кока-кола зиёд пул кор кунед, набоша мана гӯш накунед. даромади шумо агар ки аз 100 миллион доллар зиёд бошад як сол ба, ман шумо ба ёрдам кардан наметавонам. чунки ман шогирдтоим ҳаст ки то 100 миллиона буромадаги сабароташ. ин зиёд ба ман шумо ёрдам кардан наметавонам. чунки ман кора накардем. то инаша ман кардагӣ, то инаша ман таҷриби корим ҳаст. барои ҳамон нигоҳ кунед, худи пастаракаш ман ёд додам ба метавонам. чунки ман шогирдое дорам ки таи қарзу гараб гирифта аста то миллионера ёд дода баровардаги бо ёрдами худованд. барои ҳамон ман халқи мо ки ресурси бисёр надорад, шароити бисёр надорад, аз майдаш ёд дода ман рафтан мегирам. ҳамватанои азиз, пасандоз карда, пула ҷамъ карда, фақат тоқат карда мана гӯш карда истед, саросима нашед. ягон кас ба нагӯяд ки пул дорам.